حکمت آہدے، ساری پاور ہیں دل کوں ہے وے، سب کجھ ہیندے اختیار ہے۔ ݙیکھ تاں بھائی، اے سارا جثہ سب چیزاں دے نال کامیاب ہے۔ ہتھ ݙے ݙیندے ہک ہک کم دے وچ، اکھ ݙے ݙیندے ݙیکھݨ دا، کناں ݙے ݙیندے سݨݨ دا، زبان ݙے ݙیندے ٻولݨ دا، ہتھاں ݙے ݙیندے شے چاوݨ رکھݨ دا، پیراں ݙے ݙیندے چلݨ دا۔ اللہ اکبر۔ جیڑھی چیز واسطے رب انہاں کوں بݨائے، اے اپݨے کم کوں آپ سنبھال نہیں سڳدے۔ ایہو چھوٹا جیہا ٹکڑا، ایہو زور چھڑائے وے، انہاں کولوں کم ایہو گھندے وے۔ اے آپ دے کم کوں سنبھال ہی نہیں سڳدے۔ جیڑھے ویلے دل کوں دورہ تھیا پئے، آہدا زبان کوں آکھو، تیکوں رب بݨایا تاں ٻولݨ کیتے، ٻول ٻولیسی۔ پکڑا میرا، دل پکڑا میرا۔ ہتھاں کوں آکھو، تیکوں رب بݨایا تاں شے چاوݨ رکھݨ کیتے، ہک گلاس پاݨی تے بھر، بھر ݙیسی۔ میں کجھ ہو نہیں سڳدا۔ پیراں کوں آکھو، رب تیکوں بݨایا تاں چلݨ کیتے، ذری ٹر ݙکھالو، میں کجھ ہو نہیں سڳدا۔ اللہ اکبر۔ تہاݙی خدمت آہدے، پوری پاور رب نے ہیں دل کوں ݙتی ہے۔ اللہ اکبر۔ حکم وی ہے، سمجھیندا جے، سمجھیندا کنہاں کوں ڳئے؟ جیڑھے اسلام تے آئے۔ اللہ اکبر۔ کافر دا کافر ہے۔ سمجھیندا انہاں کوں ڳئے، حکم انہاں دے اتے۔ اتے سب کجھ چیزاں اے رب دے کلام وچ درج ہن، او ایکوں اندر نہ آوݨ ݙیوائے۔ اللہ اکبر۔ تہاݙی خدمت آہدے، آپ نے فرمایا، جیڑھے ویلے اے دل اللہ اللہ کر رہی ہے، اللہ، ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله۔ ہک سوئی دے سوال کیتے جگہ ساݙی کائنی۔ دل دل کریندا پئے، اے سارے جثے دا حکمران ہے۔ او ذرا ذرا اللہ اللہ کرے۔ جیلے عزرائیل علیہ السلام ایندا روح اندروں ہٹیسی، او پیراں دے ناخن کنوں ہٹیسی۔ روح وی آہدا ویندے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او دل وی آہدا ویندے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ زبان آہدی پئی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او خاتمہ تھیا تے، او جیڑھی عبادت دے نال خاتمہ ہے، ساݙا حضور تے عمل کائنی۔ او جیکر ذکر اندر کائنی، حضور دا فرمان ہے، رڳ رڳ شیطان رچیا پئے، ہݨ ایکوں کلمہ پڑھݨ ݙیسی؟ ایکوں کلمہ پڑھݨ ݙیسی؟ او تاں غالب آ ڳئے سی کہ نہ کرݨ ݙیسی۔ اللہ نے دس کیتا تھا کوئی۔ ہݨ اس کنے کوں کلمہ پڑھݨ ݙیسی؟ او جیڑھی عبادت دے نال خاتمہ ہے، ساݙا حضور تے عمل کائنی۔ اللہ اکبر۔ جیڑھے ویلے اوندا روح اندروں کڈھیسی، او جگہ وی عذاب وچ، روح وی عذاب وچ، دل وی عذاب وچ، زبان وی عذاب وچ۔ اللہ اکبر۔ ارے جیڑھا خاتمہ تھی ڳئے، اے جتھوں مٹی دی مٹھ چوی ہے، ایکوں قبر اتھاں ہی آوݨی ہے۔ اللہ اکبر۔ جیڑھے اتھاں ویسی، او مٹی وی کر کری ہے۔ او بڑی خوشحال تھی ویسی۔ الحمدللہ میری سنگتاݨی اللہ میکوں راضی کر کے آ ڳئی ہے۔ او بوسے وی ݙیندی ہے، او فراغ تھی ڳئی ہے۔ اللہ اکبر۔ ارد گرد آلے مٹی کوں مبارک تے ݙیندے۔ میری سنگتاݨی اللہ میکوں راضی کر کے آ ڳئی۔ اللہ اکبر۔ جیکر خاتمہ کائنی، ایں وی تاں سائیں وجہ جتھوں مٹی دی مٹھ چوی ہے۔ او مٹی دے وچ ایݙا غصہ آسی، ہیں؟ ٹکاوݨا تاں اندر رب دا ناں، ٹکایا تاں شیطان کوں ݙتے۔ اللہ اکبر۔ کرنا تاں رب کوں راضی ہے، کر ناراض آ ڳئی ہے۔ اتنا غصہ تھیسی مٹی دے وچ، او چارے کندھاں مل ݙتے۔ او رب بچاوے قبر دے عذاب کنوں۔ اللہ اکبر۔ رب نے سمجھا ݙتے۔ اللہ اکبر۔ کوئی خبیث کوں اندر آوݨ نہ ݙیو۔ میرا ناں اندر ٹکاؤ، اے دل کریسی، اے مقرر تقریر کرے نا، زبان دے ولدے، او دل دے نہیں ولدے۔ جب تک دل چالو نہیں، زبان کہیں کوئی کر نہیں سڳدی۔ اللہ اکبر۔ جیڑھا انہاں دا وݙیرا ہے، او کریسی، کریسی تاں کامیابی ہے۔ تہاݙی خدمت آہدے، اے چیز ضروری ہے۔